سبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله سبي ربي جل الله ما في قلبي غير الله جاری تھا لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ